یک سوزن بگیرین، اما مقامات های قدرتی، پروکراتورای ناحیه فیض‌آباد، دادستانی کل 26 بار در همین عضو بدنتون، در همین دستتون لخت بزنین که میتونین زده. 26 بار هم یک سوزن بزنین، یا که در یک عضو بدنتون یک سوزن بزنین. ولی از خدا همین منطقی است. یک نفر 26 کارت خش زده است. یک تا دیگهش ما ناحیه جیهون، ما چند وقت همین دو جنایت ما پشتش گشتم که کی برای چی؟ ای مردم شما باور کنین یا همین خودشونن، هیچ کسی دیگه نیست. مرگی منوره پورا خودکشی اعلان شد، ولی هنوز کسی جواب نیست. هنوز کسی جوابگر نیست. دادستان ناحیه فیض‌آباد مرگی منوره عبدالفتاح ساکنی 25 ساله این ناحیه را پورا خودکشی نامیده. نسبت به این حادثه با ماده 109 کدکس جنایتی با خودکشی رساندن پرونده جنایتی را باز کرد. هرچند دادستان گفته است که منوره با خودکشی رسانیدند، ولی کسی را در رابطه با این ایبدار نکردند. جسد این زن جوان روز 22 ایون سال روان در منزل زیستش با 26 ضربه کارت پیدا شد. نزدیکانش میگوید او قصد خودکشی نداشت و او را کشتند، ولی مقامات میگوید تشخیص ها نشان داده است که او خودکشی کرده است. یک سوزن بگیرین، اما مقامات های قدرتی، پروکراتورای ناحیه فیض‌آباد، دادستانی کل 26 بار در همین عضو بدنتون، در همین دستتون لخت بزنین که میتونین زده. 26 بار هم یک سوزن بزنین، یا که در یک عضو بدنتون یک سوزن بزنین. ولی از خدا همین منطقی است. یک نفر 26 کارت خش زده است. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 بار. یک نفر 26 بار با کارت خود زده است. نمیدونم او چه خیلی کارت چه است. یعنی 25 بارش ندر اومده است، 26 مش در اومده است، چه خیلی است. من نفهمیدم. این چی نمود خودکشی بوده است؟ چی نمود خودکشی بوده است؟ من حیران میشم. یک نفر 26 بار. نظری شما برادرها و هموطنان در این قضیه چی است؟ آیا چه یک نفر 26 کارت میزنه خچه و بعد میمره خودکشی میکنه؟ اگر کارت اگر که برای اصلاح جامعه جسد چه برای مردم نشان بده که دگه جا زده است، شاید یگام کورچه که این خا کورچه بوده است، همین اجاره زده آخرش زیاد شد به امور زده است شاید. اما از این زیاد اگر یک کورچه نرمال تصور که 26 بار، یک تا دای پا، یک تا دای پا، یک تا دای دست، یک تا دای دست، یک تا دست شکم، یک تا دست یا جای دیگه، یک تا دست سر، یک تا دست 26 بار با کارت خط بزن. حتی بعضی‌ها به یک کارت میمیرن، ولی یک او جان است. مردم جان است. ولی یعنی که عزیزای این زن میگه کسانی مریض نبوده است، دیوانه نبوده است، یا کسانی روحی نبوده است، هیچ درد نداشته است. 26 بار. این از منطق واقعا دور است دیگه. خیلی از منطق، از عقل، از خیرت. نمیدونم ایرا کی باور میکنه. من باورش نمیکنم. من باور کرده نمیتونم که همین زن 26 بار خودکشی با کورچه خچه زده باشه. باورم نمیاد. یا که دیروز در نزد پروکراتور گنرالی یک نفر دیگه با اتومات خب خودکشی کرده است با 4 تیر. خب این دیگر با عقل نزدیک است. شاید اتومات هم خیموندگی مونده است، هم یا برجخته است، اما با طور اتوماتیک 4 تیر زده باشه. ولی ایش هم احتمال. اما چون مقامات از این خودداری کرده است، در اینجا چه سری دیگه است. مقامات پروکراتور گنرالی خودداری میکنه از این عمل. مدامی که سیر نباشه، دوربین ها هست، خودکشی کرده است، برای نشان بدیم برای مردم. چرا تمام این سیرها پنهان میشود؟ چرا تمام این سیرها پنهان میشود؟ من نمیدونم. بازی ما یک چیز دیگر برای شما اینجا بگذارم. خب
خب یک نقطه دیگر این همین چیزا بگذاریم. در اینجا یک نفر دیگه هم هست که سلام علیکم، همین دختر 10 روز پیش گم شده است. ای منطقه ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه، نامش فرزانه 16 ساله. اگر یگان کس دیده باشد این به این رقم زنگ زند. یعنی این صحیفه خواب دیگه معلوم است که اوانگارد و کارهای داخلی جمهوری تاجیکستان، یعنی که اما نماینده های اوانگارد هستند. یعنی من نمیدونم این تو کدام اندازه حقیقت داره این خبر، اما چون این حادثه ها در وطن زیاد شدگی است، زیاد شد، تجاوز که گم شدن، خودکشی، امنیت کشور، تاجیکستان امنیت است، تاجیکستان آرام است. در یک کشوری که امنیت است، در یک کشوری که آباد است، چون این حالت ها چرا رخ میدهد؟ چرا؟ کی باید جواب ده؟ کمیته امنیت چرا کی است؟ مسئله سوال و جوابش با روزنامه‌نگاران نشست مطبوعاتی کی داره؟ من از روزنامه‌نگاران خواهش میکنم که یک بار سوال بتین که یعنی امنیت کشور گفته شما چی را در نظر دارین؟ چرا یک زن تجاوز میشه، یک زن گم میشه، یک زن بی‌درنگ میشه، یک نفر خودکشی میکنه؟ یعنی مگر این امنیت هست همین؟ الو. بله سلام علیکم. السلام علیکم. علیکم السلام. میگن یک امپری اگر چقدر شکستش نزدیک شید، رو به شکست رفت، شکستش نزدیک شید، همو قدر قانون و قاعده و ظالمیش نسبت مردمش زیادتر میشه. امروز ما هم چیز احساس میکنیم. یعنی که همین امپریا شکستش نزدیک شده. نخواه که یک زن 26 کارت خودش بزنه بکشه، 26 کارت خودکشیش برارین. بله. سینی سالی 5 ساله تا 6 ماه فرزندی شیرخوره داره. شما او را بگیرین خودکشی برارین. پس کجا امنیت؟ جانی تمامی مردم در خطره. خو کنین مردم. هیچ گم نه. من ترمای ارجنگزابوت میگیره میکچونه او طرفتر میبره. یعنی که یک محبس خانه کلون ساخته که هممون ببره اوجا. کپس شوربا را به تمام بروغن بخرین بشینیم اونجا سر به سکوت. در کجا راست میگه که یک نفر 26 در می فیسبوک هم تمامی مردم در روی خیلی امنیت، خیلی قانون و خیلی اکسپرتیز امروز توف کده پرتفتن. یک تا دیگهش ما ناحیه جیهون، من چند وقت همی دو جنایت هم پشتش گشتیسم که کی برای چی؟ ای مردم شما باور کنین یا همی خودشونن، هیچ کسی دیگه نیست. بله اصلا اپای عزیز واقعا خیلی از منطق دور است. اگر میگه پدرگان جو دیگه بگوی شاید به حال ما بخندن که یک زن 26 کار زده خودشه. یعنی چی؟ ما در تمام دنیا شرمنده ایم. ما همی خیلی جا گشتگیم. ما در جهان شرمنده ایم. تاجیکستان نظری شما در مسئله، چون امروز ما بعضی از نوارها گذاشتم اگر موضوع را تماشا داشتین، نشست مطبوعاتی وزیران رئیسان صحبت داشتن با روزنامه‌نگاران، چگونه عصبانی میشوند، چگونه از سوالها بیرون میشوند و چگونه منطقی حرف زدن دارن. گمان میکنی که یک وزیر دیروز از فکر میکنن بله فکر میکنن که در وقتی نه به داخلی کارا تجربه ندارن، آخر روبروی مردم آشکارا گپ زدگی نیستن، از خاطرشون میبرن این ژورنالیست‌ها میگه بیا جای پیش کم میزنه، مثل یک سگ، مثل یک خر، تربیت نیست. یعنی در ساحه خودش کار میکنه، نمیدونه که باید قانون قاعده و ژورنالیسته و حق داره لبای خیلی سوال بده. تو چخیل میگی جا بیا پیش کم میزنه، رنگ یک اوباش مردن تون به های نه شما نه سواده و خیلی صاف چوپان شیشته بالای سری ما گوسپند شدیم با چوپان یک پاده روانی دارن و گویا پادوان و دیگه یگون کسی دیگه نیستن. یگونش نه عقل داره. من یک تا دیگه دینا برومده میگه که گرد یک چی اومدین در پای خسکی زیسن، یعنی یه مشیروف کرده در نظر داره. بله چخیل خسکی جهان دست بگیره بانه بای درد. چخیل خسکی
мардум мурдесан чӣ хел хасакӣ оура ту заразид мекунӣ ту 1 литр ова наметиш я баклашкаи 500 миллиграмма наметиш як блучкара метиш як худока мардум студенту дар ютуб нависиян дар радио озодӣ халос мон кунен аз барои худо халос мон кунен мекушанд мон як студент ошкоро ному фамилияш ҳаст ҳамҷо баромад кардааст ки халос мон кунен радио озодӣ ба доди мо бирасен мо мебирем кадом рӯз дар иқа гармӣ лаънат дарутон охи шумо фарзандои худтона бирорен охи нахо фарзанд як каса бирорен ӯ мерава заразид мешава меояд дар хона падар дора модар дора пага ай модараш маҳрум шава ай падараш маҳрум шава дар майдон бесоҳиб мешава шумо як тайнон меорен метенам бода наметен соҳибӣ мекунен намекунен дар фикри ғайри нами худтон дар фикри ягон банда нестен шумо фақат фикри худтона мекунен эсаго маҷбур накунен миллата ба ин дараҷара пас назанен охи бас бидагист мурдантон беҳтарай биспорен ба хубӣ бибирен бирен охи и чӣ рӯзай мардум ба дод омадааст чӣ кор кунем мега ҷаҳаннам тоҷикистона ба ҷаҳаннам бадалгардондиянд аз куҷо бад ина дилат ҷӯш мезана ки бихези як бор бираӣ бихезен мардума ки дига и охма чанд борай баромад мекунам ма бо гуфтам ки ҷамъшен кам кам ам дар тоқагиам кунен меша бидирорен суратошона партоен бинависен қоатшода бичошен дар қадои кӯча истеъфо бихезан ай хуб дига у барномаое ки имрӯза таҳлил мекунан дига оз якай тарсшона кардисан гӯё ки аку тамом дига айҷаис қати мардум мулоқот мекунан чи мулоқоти авбошона иҷа биё ай пешкард мезанем журналист бо шахсан мега ки бубахшед муаллим чи мо дар пахши мустақим қарор дорем мега фаҳмидим мисли як авбош фаҳмидим мега сарша мекапа ё ки журналист ки дар аэропорт рафта полис миясиниш мега ақибе журналист тақ надор журналисти ақиб карданда журналист дар ҳамаи ҷо либоси махсуси хича дора медора дар ҷанга медора иштирок мекуна ҳеҷ ҳақ надора ура парона чӣ хел ту ура мегӯй ки ту ақибестак ё ки иҷа биё илоҷ надора набоша ку набоша ҳамҷа мехӯра ҳаму журналиста мепишаш ба ин дараҷа хеле дилшон пурае охе шумо ҳайвоно ҳукуматдорои ҳайвон бубахш ки салмонҷон ҳайвоно шумо инами мо ҳастем ки шумо нон мехӯрен катагӣ мекунед пас мо набошем шумо болои сари ки ҳукмронӣ мекунед пас мо розӣ набошем шумо чӣ кор мекунед ҳеҷ кор кардан наметонед аз дастшон ҳеҷ кор намеояд авёе ки мардума дилшона мехарошени мардума мекушен мебарен зинукшона маҳкам мекунен зиндон мекунен охи нобудшон мекунен ами хел нобуде мекунен ки дига намедонанд ки куҷо муроҷиат кунанд намедонанд медонанд дасти шумои палиданд не ки намедонанд чора надоранд шумо зинуктон гирифтагӣ мешинед ой рӯз ба сари шумо ҳам меояд ай уда шумо бояд мешиштен ман дига ай шумо умед надорам ай шумо ҳеҷ ка умед надорад 99% тоҷикистон ай шумо умед надорад мешиштен вақташда бояд ай и ҷурм зулм кардан бурда шинондан мешиштен мефтем биё иҷа ман ҳал мекунам мушкили тира ту чӣ дар дорӣ ман ҳами як тайнон не ду тайнон имрӯз хона мебарам сеимша ту да метам не ки ман зиндагим хеле ботлоқ намекунам дар пеши худуми фарзандом ман зиндагим хушрӯ дуроз мерава вақти соатш омад либосома дарму чамидоно мегирам ай вазифа ки нахостанам хапдам мерам бо далчи зиндагӣ кадан мегирам дига шумо пешта чоҳ кандагӣ нам дар ҳаму чохтон меғалтем иншалло урамо ба қарибӣ ман дига намедонам ба ин ҳукумати ҳайвон чӣ бугум бахшиш бародарои зинда боша ташаккури зиёд дар амони худованд нигаҳбонтон нест бодами саломат бошед واقعا افا بسیار سخن درست ذکر کرد که اصلا آخه من در همه دنیا هیچ یک سلاله را ندیدم که ابدی مانده باشه دولت ها آمدند و رفتند دولت های نو تأسیس یافت تشکیل یافت دولت های بودن که از بین رفتن حکومت ها آمدن حکومت ها رفتن
سلطنت ها آمدن، سلطنت ها رفتن، شاه ها آمدن، نمیدونم امپراتور ها آمدن رفتن، همه چی رفتن و حتی دنیا است بالاخره تمام میشه و آخر میرسه. این چیز وعده پروردگار است. یعنی دنیا است تمام میشه. کجا برسه به یک عمری کوچکی که خورده که شما دارین و چند سال عمر میبرین، نو بالاخره از بین میروین. بالاخره همین حکومت رحمانوف اگر سراشه در همین سنگ، همین میده بکنه کو از بین میروه. او طبیعی فرموله است بچه، همین فرموله است، همین فرموله دولت سازی است. همین چیز بیای میره، یک از دیگه راهبر میشه، یک از دیگه مسئول میشه، یک از دیگه رئیس میشه، یک از دیگه پرزیدنت میشه. این چیز عادی است. سخی همین تاجیکستان فکر میکنن که همین رحمانوف دیگه نمیمره، دیگه سلاله او، بچه او، فرزند او دیگه نمیره، دیگه کسی از این دیده بهتر نمیبیو. نه، این چیز نیست اصلا. از بین میرون. خب بگذار رحمانوف خطیف اجدادش فرار میکنه از وطن، نو شما میمونه کنه او بوشکای در بدر و اون او گرویایی که هستین، اون قتلای هستین، او ظلم کننده های هستین، نو فرزندای شما میمونه کنه. همین پرکرور گنرالی اوخی زن و بچه تو فرزندی تو میمونه در این وطن. تو فکر آینده ای را نمیگی. اینقدر قاتلین شما، اینقدر ظالمین شما، فکر آینده ای را کدا نمیتونین شما. این لولوکایی که این بغزالکایی که نمید لوی ادیر دم میگردین علف چریده، یا روز شمار شما چپا میشه میرین از زمین میزنین. شما فکر چی را کدستین؟ آخی کار ندارین، برین دور بستین از این مسئله، از سیاست کنار بجوین، خودتون مریض نکنین. حکومت جوابگری شما نیست، شما را جواب داده نمیتونه، حکومت شما را دستگیری کرده نمیتونه. خرشون عذاب گذشت، یه شتای دیگه خودشون میزنن میبرن زندانتون میکنن. نو بالاخره یا از بین میرن، در روپروی مردم میمونین شما. ها بچه یک کم ترک فکر کنین. فکر کنین رحمانوف دیگه دکو 1000 سال عمر نمیبینه. ای بچه عمر انسانی را خداوند معین کرده، مشخص کرده. وابسته به زندگی مردم منطقه دا عمر عمیق میکنن که مردم چقدر عمر میبینه. مردم با 65-70 سال عمر میبینه اکثریت. شما امید چی دارین شما؟ امید دارین که همین رحمانوف سیاست یک عمر میمونه؟ به خدا قسم نمیمونه، از بین میروه. ولی با مردم بازی دارین شما، با از رحمانوف دفاع ندارین شما، با ناموس مردم بازی دارین. ده همین ناموس مردم خاطر بازی میکنین، مردم مسخره میکنین، مردم مذاق میکنین، همه این فکرها را میکنین. فکر میکنین که همین دنیا هم خمیره. اما روزی میشه که دیگر هیچ یک نظام سری روی مردم گرفتن نمیتونه. شما را به اندازه نشان میتونن که به خدا قسم کو برابری وقاس میکنین. به اندازه مردم در پیش چشماتون نشان میتونن که مثل عمود اخی نمیدونم بچه شما را قیاس بکنم که مثل عمود روباهی که بیابان میره و دست میکنه و داد میزنه، مثل همون روباه داد میزنه، کسی به خلاصگر، کسی به داد شما نمیرسه. دیگه حرکت های سیاسی دنبال سیاستی بزرگ میگردن، دنبال برنامه های دولت سازی میگردن، اما مردم عادی با شما میمونن. مردم عادی با شما میمونن. انا شما در نزد مردم زباناتون رو نمیقدر با میبینید چیکار میکنید.